کتاب دا ناں ورلڈ وداؤٹ سپیلنگ ایں واسطے رکھا ہے کیونکہ زندگی نوں سمجھݨ واسطے اوندے ہجے اپݨے آپ سمجھݨا پوندا ہے۔ ملک شیر، ایندے نال ملو، تابندہ شیخ، a very famous writer. آداب۔ میں تاں پہلی نظر اچ ہی سمجھ ڳیام کہ اے ہک رائٹر ہے۔ اور تساں؟ میں ہک سیاستدان تے صدیاں پراݨا ہک جاگیردار۔ ٹھیک ہے بابر، لیکن میکوں ݙسو، اتھاں the guest list کیا ہے؟ I want to dress accordingly. ہاں، I want to look my best. او تیکوں پارٹی جوائن کرݨ دی آفر ضرور ݙیسی۔ لیکن اوکوں پتہ نہیں چلݨا چاہیدا کہ اے سب کجھ ہک پلان نال ہی ہے۔ سردار صاحب، اگر تساں ویسو تاں پرائم منسٹر نال تہاݙی میٹنگ ارینج کرا ݙیندے۔ ساݙی دوستی ٻہوں فائدہ مند استعمال تھیسی تہاݙی۔ میکوں اندازہ کائنا ہئی میرے ناول کوں اتنی جلدی اتنی فیم مل ویسی۔ ظاہر ہے، ظاہر ہے۔ توں ناول اچ اپݨی زندگی دے تجربے لکھے ہوسن نا؟ او تاں لوکاں کیتے ویسے ہی بڑے دلچسپ ہوسن۔ کہیں نہ کہیں نال تاں تیکوں ونڄݨا ہی ہے۔ میݙے نال چل۔ I said leave me alone. Get lost. Shahbaz, I think you better go home. تیکوں سارے پارٹی والے لوگ ݙیہدن۔ Come on, get up. Party والا؟ I am not party والا۔ Good night. Good night. Everybody, good night. آ بینی مہتا۔ ݙے گھدا ہے توں؟ اوندے فرشتاں کوں وی خبر نہ تھئی کہ اساں پارٹی کیوں تھرو کیتی تے تیکوں اوندے نال کیوں ملوایا۔ ایں کیتے تاں تیرے تے اعتبار کیتا ہئی بینی مہتا۔ بٹ ریممبر، اگر میں تہاکوں پارٹی جوائن کرݨ دی آفر ݙیوا سڳنی ہاں، تے اوکوں ریورس وی کر سڳنی ہاں۔ What you mean by this? بینی مہتا، اساں ہمیشہ تہاݙا خیال رکھے۔ توں ڄاݨدی تاں ہیں۔ اگر توں میرا خیال نہ رکھیسیں، تے شہر اچ سروائیو کیویں کریسیں؟ ݙیکھو بینی، توں دوستاں دی دوست ہیں۔ اور تہاݙے دوست تہاکوں کݙہیں وی ضرورت مند نہ رہوݨ ݙیسن۔ تہاݙی ہر ضرورت دا خیال رکھا ویسی۔ اے تاں تیکوں کرݨا ہی پوسی۔ Well, you can try on everything. اور ہاں، جو تیری مہمان رائٹر ہے، او پہلے کیوں نہیں ملوایا اوندے نال میکوں؟ I think بلک، توں اوندے کولوں ملݨ توں پہلے اوندا ناول ضرور پڑھ گھنیں۔ کیا سٹوری لکھی ہے؟ ورلڈ وداؤٹ سپیلنگ، کیا ٹائٹل ہے؟ Very mysterious. کتاب دلچسپ ہووے نہ ہووے، کہاݨی تاں اوندے چہرے دے اتے ہے۔ ہک دم سپر۔ اچھا تے سپیلنگ ڳول۔ I am tired, I am going to bed. Good night. Good night, sweet dreams. ݙیکھ گھدا ہے توں، شہباز نے اڄ کیا کیتا ہے؟ My God, this is so embarrassing. لیکن ٹھیک وی ہے بھائی، ایں عمر اچ بیوی اگر امریکہ ایم فل کرݨ ونڄے تے آدمی تاں ول ایہو کریسی نا۔ He so natural, he was a drunk. تے تابندہ کوں ݙٹھا ہی؟ ہے، وݙی سٹار بݨی پھردی ہے۔ اندر توں کیا ہے، اے تاں اساں ڄاݨدے ہاں نا۔ ہاں تاں ٹھیک ہے نا۔ ہک ناول لکھݨ توں بعد انسان اتنا تاں پاپولر تھی ویندے۔ تے کوئی خاص ناول نہیں لکھا انہیں۔ تساں پڑھے؟ میں کیوں پڑھساں اوندا ناول؟ میکوں کیا دلچسپی ہے کہ میں اوندی لکھی ہوئی کہاݨی پڑھاں؟ اوندی کہاݨی کیا ہے، اے تاں ساریاں دے سامݨے ہے نا اوندی ڳالھ۔ ہاں، راشد نے ڈائیورس دے پیپر گھن ہی گھدے نا۔ ہور سݨو، اوکوں ݙٹھا ہی جیڑھا نوٹوریس فیوڈل لارڈ ہے، کی طرح توں اوندے اڳوں پچھوں پھردا پیا ہے۔ کون؟ ہاں، ملک شیر۔ کافی دلچسپ آدمی ہے۔ اوف توبہ، پتہ نہیں کتنی شادیاں کر چکا ہے تے کتنیاں کوں ڈائیورس ݙے چکا ہے۔ بھائی، بائی the وے، میں اوکوں اپݨی پارٹی جوائن کرݨ دی آفر ݙے ݙتی ہے۔ ہٹ۔ اے مشورہ تیکوں فینی مہتا نے ݙتا ہوسی۔ اوہی کریندی ہے ایں طرح دے جوڑ توڑ۔ ڳالھ سݨو، اڳلے الیکشن اچ تساں علی کوں ٹکٹ ݙیوݨ دا فیصلہ کر گھدا ہے نا؟ علی کوں پالیٹکس اچ دلچسپی ہے یا کوئی نہ، میکوں ٻہوں شوق ہے۔ علی پالیٹکس نہ کریسی تاں کیا کرسی؟ کیا کریسی میرا بیٹا؟ مطلب امریکہ اچ اوندا آخری سال ہے، 3 مہینے بعد اوکوں ڈگری مل ویسی تے میں اوکوں آکھیا کہ فوراً پاکستان آ۔ کیا کریسیں اوکوں پالیٹکس اچ لے کر آ کے؟ میکوں نہیں ݙیکھدی۔ نہ ݙینہہ دا چین ہے، نہ رات دا سکون ہے۔ اسپیشلی جݙݨ توں ایہا منسٹری ملی ہے، جسٹ امیجن۔ ہیں ملک اچ سروائیو کرݨ واسطے سوشلی، پولیٹیکلی ٻہوں سٹرانگ ہوݨا چاہیدا ہے۔ ایہو توں سوچدی ہیں؟ اپݨی فرینڈز نوں ݙیکھ، کتھاں دی کتھاں پہنچ ڳئی ہیں۔ کیوں، کیا تھیا انہاں کوں؟ کیا کر گھدا انہاں نے؟ توں کیا چاہنا ہے؟ میں کہیں ملک شیر کوں پھسا گھناں؟ سݨو، شفق دا پتہ ہے کیا کریندی اڄ کل؟ سݨا ہے میگزین شیگزین لانچ کریندی پئی ہے، ٻیا کیا؟ ول تیکوں کجھ نہیں پتہ او کیا کریندی ہے۔ کیوں، ایسا کیا کر گھدا انہیں؟ نیوز چینل لانچ کریندی پئی ہے۔ What? Channel launch کریندی پئی ہے؟ Yes darling, she is launching a news channel. بلکہ تاں لانچ کر ہی گھدا ہوسی، کیونکہ اوندی اڄ کل ٹیسٹ ٹرانسمیشن چلدی پئی۔ نہیں نہیں، چینل نہیں لانچ کر سڳدی او۔ اوندے کول پیسے کتھاں اتنے بابر؟ ہݨ اوندے کول پیسیاں دی وی کمی کوئی نہیں۔ اچھے خاصے فائنانسر ہیں اوندے پارٹنر، اور اونکوں لائسنس وی اسلام آباد توں ایشو تھئے۔ اڄ ہی میکوں منسٹری انفارمیشن توں انفارمیشن ملی ہے۔ ایں ملک دا اللہ ہی حافظ ہے۔ ہݨ ایہو جہے لوگ چینل لانچ کریسن۔ اف، میں تیکوں آکھا ہی نا، آکھا ہی میں تیکوں، اوکوں کھلا مت چھوڑو۔ او تیݙے واسطے مشکل کریسی اڳے چل کے۔ نہیں سݨی توں میری ڳالھ اوں ٹائم۔ پہلے او معمولی جرنلسٹ ہئی تے اونے تیرا جیوݨا حرام کیتا ہے۔ ہݨ تاں او چینل لانچ کریندی پئی ہے۔ او میرا کجھ نہیں بگاڑ سڳدی۔ میرے کول ٻہوں پاورفل منسٹری ہے، اور ہو نوز، انفارمیشن منسٹری اچ میرے انڈر اڄ۔ او مائی گاڈ، اے کیا تھیا؟ I think کوئی بلاسٹ تھیا ہے۔ اپݨے آفس کال کرو۔ Forget office, T V لا۔ Earlier, I thought she provoked. Yes. What? کتنا؟ How many? ٹھیک ہے، میں آندا۔ کیا تھیا؟ اور لے کے آ اپݨے بیٹے نوں پالیٹکس اچ۔ رات تک وی اپݨی نہیں ہوندی۔ I have to go. یہ کیا ہو رہا ہے؟ بند کھڑکیوں کے پیچھے یہ کیا ہو رہا ہے؟ بند کھڑکیوں کے پیچھے۔ اور اے ہن شفق۔ ایمبیشن ہیندے وچ کٹ کٹ کے بھریا ہوئے۔ ہک جرنلسٹ توں ترقی کر کے اڄ ہک ٹی وی چینل دی مالک تاں بݨ ڳئن، لیکن ہنہاں دی زندگی اچ ہک خلا ہے۔ کیا کوئی ہیں خلا کوں پر کریسی؟ بھئی، تہاݙی ڈی ایس بھٹی نے لوکاں کوں ہلا کے رکھ ݙتے۔ میرے کولوں سارے پچھدن کہ پتہ کرو اے کون ہے۔ سمپل، توں آکھ ݙے تیکوں نہیں پتہ۔ ہاں، ذرا جلدی سوچ گھن، ہیں توں پہلے کہ کوئی آرٹیکل چھپ ونڄے۔ ڈارلنگ، اے تیݙے ناں تے کیوں چھپسی؟ ڈی ایس بھٹی دے ناں تے چھپسی۔ تیرا حق کوئی نہیں ایں طرح ڳالھ کرݨ دا۔ نہیں، کوئی رستہ کینی سوائے ایندے کہ تساں میکوں اپالوجی لیٹر لکھݨ ݙیو۔ میݙے کنوں کوئی امید نہ رکھیں کہ میں تیݙی کوئی مدد کریساں۔ ٹھیک آکھے۔ میں بھل ڳئی ہامی کہ میرے اندر کتنی ہمت ہے۔ ٹے تے چھی تقریباً، یعنی وار اگینسٹ the system. او ساݙا ویو، ساݙی کوشش اے ہوسی کہ ساݙے نال ہم آواز ہووے۔ ساݙا ٹارگٹ او ویور ہے جو اس ملک اچ گھسی پٹی انٹرٹینمنٹ توں تنگ آ چکے ہن۔ لیکن اے تاں ہک نیوز چینل ہے نا۔ میں وی نیوز چینل دی ڳالھ کریندی پئی ہاں۔ ݙیکھو ویورز ݙو طرح دی چیز چاہندے ہن۔ ہک تاں او جیڑھا انہاں دا خواب بݨ ونڄے یا او جو انہاں دی آواز بݨے۔ جݙݨ اساں چھوٹے چھوٹے قصبے آلے لوکاں دی ڳالھ کوں گھن کے اتاں تک ویسوں، انہاں دے مسائل کوں، انہاں دے ایشو، انہاں the problem, اتوں انہاں کوں کوئی رسپانس نہ ملسی۔ تے ویور دا جیڑھا موڈ بݨسی، اوہا ساݙے چینل دی ہائپ کریئیٹ کریسی۔ اے ڳالھیں تاں ٹھیک ہن، لیکن انہاں اچ میکوں بزنس کتھائیں نظر نہیں آندا۔ وت اتنی وݙی رقم اساں کیوں انویسٹ کروں؟ ریونیو کیویں جنریٹ تھیسی؟ اساں اتھاں بزنس کرݨ ٻیٹھے ہیں، ساکوں عام آدمی نال کیا مطلب؟ جتھاں تک پرافٹ مارجن دی ڳالھ ہے، پرافٹ دا سوال ہے، تاں میرے مارکیٹنگ منیجر راشد صاحب نے بڑی ساؤنڈ اسٹریٹجی بݨائی۔ اے ہے راشد، تابندہ دے سابق شوہر، شفق دے نیوز چینل تے نیوز ڈائریکٹر ہن۔ ذاتی زندگی ہووے یا پروفیشنل لائف، اے سازش توں باز نہیں آندے تے اپݨے مفاد دی خاطر کہیں کوں وی سیڑھی دی طرح استعمال کر سڳدے ہن۔ بھائی، میں تاں اوندے کیتے کوئی چوائس ہی نہیں چھوڑی ہے۔ توں میݙا وقت ضائع کریندا پئیں۔ یاد رکھیں بابر، کݙݨ کݙݨ پیادہ وی بیساکھ الٹ ݙیندے۔ وت مزید میں کجھ وی کر سڳداں۔ بابر ٻہوں انسیکیور ہئی، کہیں دے اتے بھروسہ نہیں کر سڳدی۔ میں تاں اوندا رائٹ ہینڈ ہم، اوندی تمام تر ڈیل نال واقف ہم۔ لوک اوں توں پہلے میرے نال ڳالھ کریندے ہن۔ راشد صاحب۔ ساݙی ساری نیوز اسپانسر ہوسی، ساݙے سارے شوز اسپانسر ہوسن۔ اساں نیوز تے ویوز مارکیٹ اچ لے کے ویسوں اور اوندے پیسے لویسوں، تاکہ ساݙی کلاک وی برانڈڈ ہوسی۔ اور اے شروع اچ زیادہ ایں واسطے کریسوں تاکہ مارکیٹ اچ سٹینڈ کر سکوں۔ ہک واری تہاݙی ویورشپ بݨ ڳئی تاں پھر اسپانسر چل کے تہاݙے کول آسی۔ مارکیٹ اچ ٻہوں سارے نیوز چینل ہن، انہاں دے اتے سسپینشن سٹوریاں وی چلدی ہے، مگر ساݙا پروگرام مینیو ایہو جہا ہوسی، لوک ساری سٹوریاں چھوڑ کے ساݙے چینل دا رخ کریسن۔ تساں کل دی مثال گھنو۔ کل ہک گیس اسٹیشن تے حادثاتی طور تے اڳ لڳ ڳئی۔ ایز you all, 3 گھنٹے تک نہ شہری انتظامیہ کوں، نہ میڈیا کوں، کہیں کوں اے خبر نہ مل سکی او اڳ کوئی حادثاتی ہئی یا تو کوئی پلانٹڈ بم بلاسٹ۔ یو سی، اے اپرچونٹی ساݙے کیتے the first 3 minute چلسی۔ یو سی، اے 3 منٹ کہیں وی نیوز چینل واسطے اے ٻہوں وݙی اپرچونٹی ہوسی بریکنگ نیوز ݙیوݨ واسطے۔ You see, and that will just will here for. This is just what we intend to. کیا خیال ہے تہاݙا؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ چینل دا ناں ہوسی آئینہ تے ساݙا دعویٰ ہوسی، ݙیکھو عکس سچائی دا۔ ہیلو۔ کیویں ہیں؟ تساں کون؟ راشد۔ ملݨا چاہنداں۔ ہݨ کیوں؟ اور کیڑھے رشتے نال؟ دوستی دے۔ For God's sake, you know me. No, I don't know you. توں اوندے نال افیئر چلیندی پئی ہیں، بلیک میل کریندی پئی ہیں اونوں۔ I don't believe this. اے سب تیݙا اپݨا کیا دھرا ہے۔ تیکوں مزے لڳے ہوئے۔ راشد۔ You bloody liar! ٻئے کیا کیا جھوٹ ٻولیسیں؟ ہیں؟ ٻول! میں تیݙی شکل وی ݙیکھݨا نہیں چاہندا۔ Thank you, Fanny Mehta. Thank you very much. You are really great. Make sure of one thing. پوجا کدو پارٹی جوائن کرݨ دی آفر میکوں ہک ݙو ݙینہہ اچ آ ونڄے۔ Don't you worry, Palak. Just relax. توں ڄاݨدی ہیں کہ کہیں وی ڳالھ دے میکوں بار بار انسسٹ کرݨا اچھا نہیں لڳدا۔ تیکوں کجھ نہیں کرݨا، سارا کم ساݙا ہے۔ اساں تیکوں پرامس جو کیتا ہے۔ ایندا مطلب اے ہے کہ میں اڄ کل اچ ایکسپیکٹ کراں کہ میکوں اتھوں پارٹی جوائن کرݨ دی آفر آوݨ آلی ہے۔ Don't you worry, تیکوں تاں بس اپݨی پرسنالٹی دا رعب ڄما کے رکھݨا ہے۔ شکریہ فینی۔ Good work, good work done. Come on Palak, جتنا بلڈ اپ اساں بݨایا ہے، او تیرے واسطے کافی ہے۔ ݙیکھ، میں تیرے کتنے کم آندی پئی ہاں۔ توں میرا او کم۔ پیمنٹ تیکوں ٹائم تے تھی ویسی فینی مہتا، پہلے اتھوں پارٹی جوائن کرݨ دی آفر تاں آوݨ ݙے۔ میں ڈیل دی ڳالھ نہیں کریندی پئی۔ You know, میں جتنا کمیساں، اپݨی لڑکیاں تے خرچ کریساں۔ اور تیکوں وی ساݙی لڑکیاں دے کم آوݨا ہوسی۔ بھولیں نہ، اچھا؟ تے ہاں پلک، اوں ݙینہہ پارٹی تے جیڑھا شہباز نے مس بہیو کیتا، I apologize for that. ہاں، میکوں پارٹی توں یاد آیا، میکوں تیری رائٹر دوست اچھی لڳی، ٻہوں اچھی لڳی۔ ہݨ ݙیہدے ہیں زندگی دی دوڑ اچ او کیڑھی ریس جیتدی ہے۔ ایویں لڳدا ہے پلک، تیکوں زندگی وی ریس دا ہک گھوڑا لڳدی ہے۔ یہ کیا ہو رہا ہے؟ بند کھڑکیوں کے پیچھے یہ کیا ہو رہا ہے؟ بند کھڑکیوں کے پیچھے۔ ہاں ہاں، میں آہدی پئی ہاں تہاکوں، تساں فکر نہ کرو۔ Fine, all right, bye bye, bye bye. Franny, Franny, coming. Hi sis. Hello. توں کتھاں آ ڳئیں؟ میں اتے آلے بیڈ روم وچ ہامی۔ ہاں ہاں، good to see you. Bed room which phone the signal clear نہیں ہوندا۔ کیا کراں؟ I had to make an important call. کیوں سݙا توں؟ ٻول۔ ݙسینی آں، ݙسینی آں، توں ٻہہ۔ You know, training session چلدا پیا ہے، ٹریننگ سیشن چلدا پیا ہے۔ نویں نویں لڑکیاں آئیاں ہوئیاں۔ او سردار بلک شیر ہے نا؟ What about him? او ٹھیک تاں ہے نا؟ ہاں؟ اوندا او ڈیل کیندے نال تھیندا پیا ہئی؟ بابر دے نال کوئی اتے تلے تاں نہیں تھیا؟ او ڈیل تاں پرفیکٹ ہے۔ ہݨ او ہک ہور چکر اچ پے ڳیا ہے۔ او کیا ہے فینی؟ Tell me, I have a heart attack, you know. توں ڄاݨنی ہے بلک شیر کوں؟ He is fallen head over heel in love again. ہیں مرتبہ تابندہ دے نال۔ Oh my goodness. ٻہوں رومانٹک فیلو ہے او۔ توں تاں میکوں ݙرا ݙتا۔ توں تاں میرا بلڈ پریشر ہائی کریندی پئی ہویں۔ So what you want me to do? You know, I have to go to Islamabad. میکوں ٻہوں ضروری کم ہے۔ تیکوں لے ونڄݨا پوسی تابندہ کوں بلک شیر دے کول۔ او، اے رومانس دا ڈیل ہݨ زینی کوں کرݨا ہے؟ I knew I could come to you. Okay dear, don't worry, I will go along. توں اوکوں بلک شیر کوں فون کر کے ٻول کہ میں تابندہ دے نال آ ویساں۔ تیکوں صرف ساݙا کمٹمنٹ پورا کرݨا ہے۔ You don't worry, dear. I will take Tabinda to meet Balak Sher. I knew I could come to you. Let's have some tea. Bano, بانو، چاہ گھن آ۔ تابندہ، توں جوار ملک شیر کوں پارٹی اچ ملی ہے نا، کیویں لڳا تیکوں؟ Is he nice man? ہاں؟ My God, he is so popular among ladies. Society دی ہر پرامیننٹ عورت اوندے نال سکینڈل رکھݨا چاہندی ہے۔ اوں خوشی اچ ٻہوں فائدہ ہوندا ہے۔ تے سردار کوں اگر کہیں تے کرش تھی ونڄے تے سمجھو اوں عورت دا تاں لائف بݨ ڳیا۔ لائف بݨ ڳئی؟ کی مطلب ہے؟ ہاں، ݙیکھ، حالی تک زندگی اچ جتنی عورتاں کوں پسند کیتا ہے، اوکوں اگر چھوڑ وی ݙیندا ہے تے ڈائمنڈ دے انویسٹ دے نال لوڈ کر کے چھوڑیندا ہے۔ ہݨ اوندی ایکس وائف ہے نا، اوکوں 25 ایکڑ دا پلاٹ ݙتا ہے فارم دے واسطے۔ He is very generous man. He is a big heart. جی، اوں ݙیہاڑ اوندے نال پارٹی چ ملاقات ہوئی ہئی۔ انٹرسٹنگ آدمی لڳدا ہے۔ اڄ ملساں تے وت ٻولیساں۔ اوکے۔ ہاں۔ ٻولا تاں ہائی، اتھاں ہی ہے۔ او بھائی، خوراک ݙے ݙتی ہے ایکوں؟ Oh, there he is. Hello, Malak. Hello, darling. فینی مہتا جی۔ Malak, he is beautiful. Thank you. Thank you very much for visiting. تابندہ جی، تساں ایں لوکیشن تے ٻہوں سوہݨے لڳدے پئے ہو۔ It's my pleasure also. آؤ، تہاکوں میں اپݨے دائی جی نال ملوینا۔ او ملک، کیا شے ہے اے؟ It she very where? یس، اے ساݙا پرنس ہے۔ ہاں، ہاں بابا، کیویں ہوا دی طرح بھڄدا ہوسی۔ I always take off my trophy. اے میݙے کیتے خوش قسمتی دی علامت ہے۔ تے ول اوکوں اپݨے مینٹل پیس تے سجا گھندے وے۔ ہݨ تے کہیں ایسی چیمپئن دا انتظار ہے جیکوں میں اپݨے دل اچ سجا سڳاں۔ آسی ملک ایہو جیہا چیمپئن تیری زندگی اچ۔ کیوں ورڈ کریندا ہے؟ Oh my God! Sorry darling, I have to rush. میں بھل ڳیا ہاں، میں بالکل۔ میں ٹائم ݙتا ہویا ہے کہیں کوں۔ Will come again. ہݨے تے آئے ہو، تھوڑی دیر چائے وائے پی کے ونڄا نا۔ Come other time, okay? Last اچ ڈرائیور کوں نال گھن گھنائے، تساں میری گݙی اچ آ ونڄو۔ اوکے ڈارلنگ، چلو، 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 چلو تابندہ، چلو، چلو۔ Your princess is beautiful, Malak. I am really glad we come to this table. تابندہ جی، تہاکوں میری عربی شہزادی ݙیکھ کے الف لیلیٰ دی کہاݨی کوئی یاد آئی؟ میں شہرزاد کائنا، تابندہ ہاں۔ زندگی توں کہاݨیاں ڳولیندی ہاں۔ ارے، زندگی دی دوڑ دے تاں قدم قدم دے کہاݨیاں جنم گھنن، پر رائٹر تاں ہک لائن اچوں پورا ناول کڈھ گھندے۔ میݙی دہلیز لمحاں دی زندگی توں کہاݨیاں ڳولیندی ہے۔ تہاکوں برا نہ لڳے تاں تساں لوگ ڈنر اڄ میݙے نال کرو۔ میں راتی 9 وڄے تک تہاکوں پک کر گھنساں۔ We love to, Malak. That is be so nice. Hello Tabinda. کیا ہے؟ Wow, is this your car? Divorce نے تے تیکوں سوٹ کیتا ہے، ہے نا؟ میرے ونڄݨ توں بعد تیرے کول خاصا پیسہ آ ڳئے۔ اور تیرے کول شہرت۔ ایندا مطلب ہے علیحدگی ساکوں سوٹ کر ڳئی۔ شاید۔ This car is for you. What? اے کار؟ کیا مطلب ہے؟ توں آکھا ہئی نا، کسے اچھے نوٹ تے ختم کروں، تاکہ اچھے دوستاں دی طرح ملدے رہواں، تاں فیر ہک اچھے دوست دا تحفہ سمجھ کے قبول کر گھن۔ راشد، دوست دا تحفہ؟ مگر کیوں؟ توں شاید بھل ڳئی ہیں، مگر میکوں یاد ہے۔ میں تیرے نال وعدہ کیتا ہئی، جݙݨ ہی افورڈ کر سڳساں، تیکوں اے گݙی ضرور لے کے ݙیساں۔ اچھا، اے جتاوݨ واسطے آیا ہے۔ توں میرے کول علیحدہ تھی کے وی توں اچھے حالاتاں اچ ہے۔ تابندہ، تیرے نال رہ کر وی جݙݨ اچھے یا برے حالات اچ ہم، تاں اوندی وجہ توں نہ ہاویں۔ اور ہݨ کیدی وجہ توں اچھے حالات ہن تیرے؟ آئی سی، میں کتھائیں سݨے توں شفق the channel join کیتا ہے اور انہیں تیکوں ٻہوں اچھا پیکج ڈیل ݙتا ہے، اتنا اچھا کہ پہلی تنخواہ اچ گݙی گھن آیو۔ تابندہ، ہݨ توں میری بیوی نہیں رہی، ایں واسطے ایں انکوائریاں بند کر۔ میرا پیکج کتنا ہے، میں اپݨی پہلی تنخواہ نال گݙی لے کے آیا یا ݙوجھی تنخواہ؟ اوکے، آئی سی۔ لسن، میکوں پتہ ہے کہ ساݙا ٹیکنیکلی تاں او رشتہ نہیں رہیا، لیکن اساں زندگی کافی سارے سال کٹھے گزاری ہے، اور میں شاید زندگی اچ تیری کوئی اس ٹائم پوری نہیں کر سڳدا۔ اور اے تیرا تحفہ میں ایں واسطے وی قبول نہیں کر سڳدی، تے ایں تحفے دی شاید میکوں کݙݨ حسرت ہئی۔ تابندہ! گݙی دی چابی اتھاں ہی رکھ کے ویندا پیاں۔ ایں توں پہلے کسے ہور دے قبضے تے آ ونڄے، اینکوں استعمال کر گھن۔ یہ کیا ہو رہا ہے؟ بند کھڑکیوں کے پیچھے یہ کیا ہو رہا ہے؟ بند کھڑکیوں کے پیچھے۔ بلک، تابندہ، تیکوں معلوم ہے؟ بلک کول اتنا فیبولس کلیکشن ہے بکس the, شاید ہی پاکستان وچ کہیں دے کول ہووے۔ توں ایندے کول پچھ، ایندی لائبریری اچ کیڑھی ایسی کتاب ہے جیڑھی ایندے کول کوئی نہیں؟ تݙݨ میں سوچیندی پئی ہامی، he sounds like a writer. انہاں دی واقعی ڳالھاں کہاݨی کار دیاں لڳدیاں ہن۔ فینی مہتا جی، ویسے میکوں ٻہوں افسوس ہے کہ تہاݙا ناول میری لائبریری اچ حالی تک کوئی نہیں۔ فینی مہتا جی، کوئی سٹوری ہے جیڑھی تساں میکوں سݨاؤ؟ So, what do you mean? ہݨ میں تیکوں کہاݨی سݨیساں، ہیں؟ سوری بلک، میکوں تاں ہݨ اپݨی لائف دی سٹوری ہی یاد کوئی نہیں۔ You have to read the book yourself, dear. Okay, okay, میں سمجھ سڳدا ہاں۔ ویسے میں کجھ کجھ کہاݨی دی خوبصورتی دا اندازہ لا سڳدا ہاں۔ ایز you know, میں تاں اوں طرح دا ریڈر ہاں جیڑھا بند کتاب دے ٹائٹل کوں ݙیکھ کے سٹوری the اندازہ لا سڳدے۔ اور رائٹر کوں ݙیکھ کے تاں میں کہاݨی دی خوبصورتی دا اندازہ وی لا سڳدا ہاں۔ ضروری کینی رائٹر جیویں ݙکھدا ہے، اوندی کہاݨی وی اونویں ہی ہووے۔ ویسے ساݙی لائبریری دے سلیکشن دے بارے تاں فینی نے تیکوں ݙسا ہی ݙتے۔ جی زینی جی۔ But the collection is not the criteria, sir. او تابندہ، توں ایویں کر کہ اپݨی بک دی سائن کاپی تاں بلک کوں ݙے نا۔ ڈیفینیٹلی، میں اپݨی بک دی ہک سائن کاپی تیکوں ضرور بھجویساں۔ So nice of you, so nice of. میکوں لڳدا ہے تہاݙی ݙوہاں دی فرینڈشپ خوب چلسی۔ بلک، what am I saying? دوستی تاں تھی چکی ہے۔ گھنو تابندہ جی، میں کجھ غلط تاں نہیں آہدا پیا۔